عنوان بھی بڑا خوبصورت ہے، ذکر امام حسین علیہ السلام، دعائے خلاقی کے نام اللہ رب العزت حضور علیہ السلام والسلام دو جلی فرم اللہ اندہ صدقہ بانیان میں فلیس کا بھی شمع توڑا میرا پرنہ سننا اپنی فاق اور بلان بار کا دوش قبول فرمائے آمین وفا دی چھانتے پل کے بھی کمینے بے وفا نکلے سبحان اللہ پھر مطمئن دا سننے زوک نے سننے دا سبحان اللہ بڑے پیڑ دا یہ زوک نے جیسا تسیں مظاہرہ کرتے ہوئے میں مجبوری بن گئی جی وفا دی چھانتے پل کے بھی کمینے بے وفا نکلے جو کاری بے ضمیرے تھی نمازی بے حیا نکلے سبحان اللہ نہ سمجھو بندے دل والے بھی ہوندے نے وفا دی چھانتے پل کے بھی کمینے بے وفا نکلے جو کاری بے ضمیرے تھی نمازی بے حیا نکلے علی دا بغض پلدا جڑا ارمان لوکا وچ کوئی بغض پھٹیا تے نتیجے کربلا نکلے کوئی بغض پھٹیا تے نتیجے کربلا نکلے ہر دی اکھ بے حیا نہیں ہوندی کنا دی اکھ چ حیا بھی ہوندے سبحان اللہ دا سبحان اللہ پچھلے بندے وی نے تھوڑی تھوڑی سبحان اللہ بولے بولو ذرا سبحان اللہ سبحان اللہ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی کنا دی اکھ چ حیا بھی ہوندے کنا دے سر تے تا وستی پئی اے تے کہیں تے صاحب وفا بھی ہوندے ناز نامے حیاتی لا کے کٹا کے بازو وفا کریں دے تو سارے یوسف دے بھائی نہ سمجھی عباس ورگے بھرا تو سارے یوسف دے بھائی نہ سمجھی تو سارے یوسف دے بھائی نہ سمجھی عباس ورگے بھرا بھی ہوندے نگاہ سے نے دل مدینہ کر کے حضور تے حضور دی حال تے یعنی کہ مدینے والے سیدہ تے درود پاک باوا دے بلند پڑھی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل سیدنا و مولانا محمد و بارک و صلی اللہ علیہ وسلم وقت کافی ہو گیا ہے بڑا دل لائی بڑا خوشی دی صاحب ہو جلدی جلدی سنی ہے چلو عمر اللہ دا تو بھی منے بڑا یا بڑا جلدی جلدی اچھا اچھا یاد رکھے ہر دی اکھ بے حیا نہیں ہوندی کنا دی اکھ چ حیا بھی ہوندے کنا دے سر تے تا وستی پئی اے تے کئی تا صاحب وفا بھی ہوندے ناز نامے حیاتی لا کے کٹا کے بازو وفا کریں دے تو سارے یوسف دے بھائی نہ سمجھی یا پاس ورگے بھرا بھی ایک کتا جناب دی جڑے تساں گل کیتی نا اس وقت قدیر توالت ہو گئی ایک کتا جناب دی نظر نادر بادشاہ او گزرے ہرنا دا شکار کردا اے خون خار کتے دے نال ایک دن شکار کردے آ کردے آ کردے ایک ایسی حد آئی وہ حد کے دی مولا کائنات دے شہر دی نجف اشرف دی یاری تے سبحان اللہ بن دی بڑو ذرا سبحان اللہ ہرن جڑے نے وہ حد کراس کر لیندے نے لیکن جڑے اودے کتے نے حد کراس نہیں کردے وزیر کول پوچھدا اے دس کتے تے بڑے خون خار ہیں اے جڑی حد ہے ایک کراس کیوں نہیں کردے وزیر نے جڑی گل کی تھی میں تم سناؤں گا وزیر آ جائے جنہیں خبر نہ ہو کہ اشرف ہے بس علی کا شہر وزیر آ جائے جنہیں خبر نہ ہو کہ اشرف ہے بس علی کا شہر وہ باب حیدر سے لینے شرف نہیں جاتے تیرے شکار سے یہ آشکار ہوا نادر کوئی بھی دور ہو کتے نجف نہیں جاتے ہت بلند کر کے کل ایمان آ رہے حیدری کوئی بھی دور ہو بسم اللہ کوئی بھی دور ہو کتے اچھا جنہیں خبر نہ ہو کہ اشرف بس علی کا شہر وہ باب حیدر سے لینے شرف نہیں جاتے تیرے شکار سے یہ آشکار ہوا نادر کوئی بھی دور ہو کتے نجف نہیں جاتے مختصر سی حاضری او بسم اللہ ایک خصوصی لنگر ایک مونس صاحب دیکھتا ہے کرانا جو اللہ بولو ذرا سبحان اللہ آه
پڑھائی ساری ارشد نے سنانی کیا علامہ صاحب بندہ ایتھے کھڑا ہوئے نا دو کام ہوندے نے ایک پڑھائی ہوندی تے دوسرا امتحان ہوندا ہے کیونکہ سادات دا ذکر ہے کسی دی بساط نہیں ہے اس کچھ کر سکے اگر بولو ذرا سبحان اللہ اے درد باپ دی واجد تو کدے شان بیان پہ ہو اے درد باپ دے واجد تو کدے شان بیان پئی ہوندی وج ملک ادر وچ ویکھ تا سہی عمران عمران پئی ہوندی وج ملک ادر وچ ویکھ تا سہی وج ملک ادر وچ ملک حبش دی کلی بادشہزادی ہے نامے نامی جناب سین فیضا پاک سلام اللہ علیہ جڑا بندہ جاندا ہے وہ تھن بلند کر کے کہے سبحان اللہ علی دے ویڑے تے پے گئے نظر تخت چھڈیا بادشاہی چھڈی حبش چھڈیا ملک چھڈیا جناب سیدہ خاتون جنت سلام اللہ علیہ آپ دی خدمت وچ حاضر ہو گئی ہیں اسد راز تو بعد حبش دے واسطے پوچھنے جناب فیضا کولوں پاک بی بی یہ دسو اتنے تھوڑے کو تخت آئی بادشاہ آئی ملک آئی اتنے علی دے گھر نگرانی کی ملیا کی ہے آپ فرمایا نے ڈٹھا واہ واہ راج میں ہے درتا ایدے عزت وقار تے ڈل گئی مال بھائی ڈٹھا واہ واہ راج میں ہے درتا ایدے عزت وقار تے ڈل گئی چومی جدڑ تو چاؤں پھٹے سہرا دی اللہ جان دے میں گھول گئی چومی جدڑ تو چوکھٹ زہرا دی اللہ جان دے میں گھول گئی کوئی حبش دا وسدا اے نہ سمے مایا دے
جو ہونٹوں پہ یہ نئی نویلی ہے باد جو ہونٹوں پہ یہ نئی نویلی ہے باد جو ہونٹوں پہ یہ نئی نویلی ہے جس کو نہ سمجھ پائے جس کو نہ سمجھ پائے ایمان کی وارث ہے اسلام کی وارث ہے وہ دین کی وارث ہے قرآن کی وارث ہے تطہیر کی بلکار ہے تطہیر کی بلکار تدبیر کی ملکہ ہے زہرا جو اکیلی ہے ہے باد جو ہونٹوں پہ یہ نئی نویلی ایک مہنہ صاحب تھوڑا پتر کرپشن تھی نہیں کر رہے ہے باد جو ہونٹوں پہ یہ نئی نویلی ہے جس کو نہ سمجھ پائے جس کو نہ سمجھ پائے حیدر وہ پگلی ہے اے باد جو ہونٹوں پہ حق بات میں کرتا ہوں علامہ صاحب فرمائیں دے پہن بھی اے جڑے جملے نے ننگی تلوار ہے دور حضرت وچ بڑا مشکل کام ہے مطلب اپنا خون تو ثابت کرنا نا حق بات میں کرتا ہوں قیادت میرا لکھنا حق بات میں کرتا ہوں قیادت میں نہیں کرتا زہرا کے جو دشمن پہ لعنت ہی نہیں کرتا زہرا کے جو دشمن پہ لعنت ہی نہیں کرتا وہ شمر کا بیٹا ہے وہ شمر کا بیٹا ہے وہ پروان کا بیلی ہے اے باد جو ہونٹوں پہ حاضری میری موقع ہے ایک اردو کلام دے مدھو شیر پڑھنے نے اس بعد ایک شیر مولا جی بارگاہ دے پیش کر کے یقین اجازت کی میں تھوڑے کو دعا لینی ہے دو شیر میں تھوانوں سنانے تو جو کرنا قتل شبیر